قابل ہویا۔ ہتھ نپ کے ویڑھے اچ ٹراویں نا۔ ہک ݙینہوار ݙٹھا علی مولا نے، رڄ رنا علی۔ اندر داخل تھئے، فرمایا، ٻچڑا، عباس کوں ٹرݨا سکھیندی ودی؟ رو تے آہدی، نہ بابا، ایندے سہارے میں ٹرݨا سکھدی ودی ہاں۔ توجہ کرے نیاز مولا جام پور والا۔ مسجد کوفہ ہئی، علی دی حکومت ہئی۔ مولا حسین منگے، بابا پاݨی۔ روایت دے لفظ ہن، علی مولا کہیں صحابی کوں اڄاں ناہی آکھیا، مولا عباس دوڑ پئے۔ جیڑھے ڳئے ہو سو ڳئے ہو، جیڑھے نہیں ڳئے اللہ تہاکوں گھن ونڄے۔ مسجد کوفہ اور مولا علی دا گھر دیوار بہ دیوار ہے۔ اتنا دوڑا عباس، ماں دے کول ڳئے، اماں پاݨی ݙیو، اماں پاݨی ݙیو، اماں جلدی پاݨی ݙیو۔ بی بی آہدی خیر ہے؟ ہاں اماں، مولا حسین منگے پاݨی، میں عباس چاہنداں سب توں پہلے پاݨی میں پلاواں۔ پاݨی چا کے آیا غازی مولا، تاریخ دے لفظ ہن، عباس دے بازو پس ڳئے ہن۔ حسین مولا پاݨی پیتے، جیویں جو ݙیہدا ٻیٹھا مولا علی رو پئے۔ علی دا رووݨا، حسین مولا پچھے، بابا، میں پاݨی منگے، میݙے بھرا میکوں ݙتے، تساں کیوں روندے ہو؟ علی فرمایا، حسین، اڄ تیں منگے تے عباس ݙتے، میں ہک وقت کوں پیا رونداں، توں بھی تسا ہوسیں، تیݙی اولاد ہی تسی ہوسے، غازی پاݨی نہ ݙے سڳسیں۔ سدا وسدا رہیں، سوہݨی ہے کتنے۔ جنگ صفین جݙاں غازی لڑدا ودا نا، حسین مولا روندا کھڑا۔ پچھے حنفیہ، مولا کیوں روندے ہو؟ فرمایا، بابے دی شاہی اس لڑ گھنے، اینکوں وت لڑݨ کہیں نہیں ݙیوݨا۔ بس جلدی کراں، شریف عزادارا، شام ہوندی پئی۔ جݙاں محمل تیار تھئے نا، پردے دار سوار ہن، پچھوں ام البنین سوٹی دے سہارے تے ٹردی آئی ہے تے ہکل ماری اس، کتھاں ہے میݙا غازی؟ عباس مولا جلدی نال آئن، حکم اماں۔ بی بی آہدے، غازی محمل روک، آ ذرا میݙے نال قبر رسول تے۔ عباس کوں قبر رسول تے گھن آئی ہے۔ آہدی ہے، غازی، اے کیندی قبر ہے؟ مولا عباس آہدن، رسول خدا دی۔ آہدی، عباس، ہتھ رکھ کے ماں نال وعدہ کر، تیݙی زندگی اچ زینب دی چادر لٹے کوئی نہ۔ سدا وسدا رہیں، سدا وسدا رہیں۔ دھیاں دے پردے ہونے، بسم اللہ کر، بسم اللہ کراں بابا، بسم اللہ کراں، بڑے حوصلے نال بسم اللہ کراں، مقصد عبادت۔ جی بسم اللہ کراں بابا، جی بسم اللہ کراں، بڑے حوصلے نال۔ ٹر پئیاں۔ آ ڳئے کربلا، ست کوں تھی ڳیا پاݨی بند۔ اڄ آلی رات سارا ݙینہہ دیاں عزاداریاں کر کے، ماتم کر کے، گریہ کر کے، یقیناً گھر ویسیں، ٹھنڈا پاݨی مل ویسے، بستر مل ویسے، توں آرام نال سم ویسیں۔ نئیں ستیاں تاں علی دیاں دھیاں۔ جنگلاں اچ رلیاں تاں علی دیاں دھیاں۔ عزت آلے لوگو، 10 محرم دا دن ہا، جس ویلے علی اکبر اجازت منگی ہے نا، اس ویلے جناب عباس آکھے، مولا، سوہݨا پتر بچا چا، میکوں اجازت ݙے، میں میدان وینداں۔ شبیر فرمایا، عباس، توں میݙی فوج دا جرنیل ہیں۔ سدا وسدا رہیں۔ عباس، توں میݙی فوج دا جرنیل ہیں۔ اکبر دے بعد جݙاں قاسم لہندا پیا نا، تے ارزق مقابلے چ آئے، اس ویلے آکھیس، مولا اجازت ݙے، ہݨ ونڄاں۔ فرمایا، عباس، توں میݙی فوج دا جرنیل ہیں۔ عباس، تیں لہہ ونڄݨے، ترائے کم ہو ونڄݨے۔ غازی، تیں لہہ ونڄݨے، جنگ مک ونڄݨی ہے۔ تیں لہہ ونڄݨے، تیݙی بھیݨ دی چادر لہہ ونڄݨی ہے۔ عباس، تیݙے جیندیں جیڑھے خیمہ توں دور بھڄدن، عباس تیݙے لہݨ دی دیر ہے، اے خیمے داخل تھی ویسن۔ تے نالے عباس، توں میری فوج دا جرنیل ہیں۔ جݙاں بار بار مولا آکھے نا، فوج دا جرنیل ہیں، اکبر کس ڳیا ہا، قاسم کس ڳیا، ہتھ ٻنھ کے آہدے، مولا او فوج کتھ ہے جیندا میں جرنیل ہاں؟ میݙا اکبر ہی مارا ڳئے، میݙا قاسم ہی مارا ڳئے۔ سدا وسدا رہیں۔ بسم اللہ کراں، دھیاں دے پردے ہوندے۔ اپݨے خیمے آئے۔ جناب ام لبابہ، جناب لبابہ تیاری کیتی کھڑی ہئی۔ عباس مولا پچھے، کن تیار ہیں؟ غازی، دل کریندے میں نجف لڳی ونڄاں۔ مولا علی کوں ونڄ کے آکھاں، تیݙے غازی دے ہوندیں حسین دے ٻال تسے ہن۔ عباس، معصومہ ہر خیمے چ ہک دفعہ ڳئی ہے۔ معشوقی دا خیمہ سمجھ کے تیرے خیمے چ کئی دفعہ آئی ہے۔ میکوں آہدی ایہو کجھ ہئی، چاچی، میݙا بھرا تسا ہے۔ میرے چاچے کوں آکھو ہک گھٹ پاݨی گھن آوے۔ غازی فرمایا، فضل دی ماں، اجازت نہیں ملدی۔ بی بی آہدی ہے، جݙاں میں تہاݙے گھر آئی ہم نا، علی دی دھی آکھیا، میݙے کولوں کجھ منگو۔ میں آکھیا، بی بی رکھ چھوڑو، جݙاں ضرورت پئی میں منگساں۔ بی بی آہدی، میرے نال ڄلو، اڄ میں تہاݙی موت دی اجازت منگدی ہاں۔ بے غوری نہ کریں نیاز مولا۔ جام پور آلا پتراں کوں نال لا کے غازی ٹرے، جتھاں مخدومہ ٻیٹھی ہئی۔ فضل بھڄدا ہے، اماں، بابے دی موت دی اجازت نہ منگیں۔ کیوں فضل؟ تیں توں یتیمی برداشت نہیں تھیندی؟ اماں، میں سہہ ویساں۔ اماں، معصومہ دی نبھ ویسے۔ تساں جس ویلے دے اس جا تے آئے ہو نا، میں ݙیکھ آیاں، مولا حسین دی پڳ کھلی ہوئی ہے۔ نجف دو منہ کر تے کھڑا آہدے، بابا میݙا عباس ٹردا پئے۔ سدا وسدا رہیں، سدا وسدا رہیں۔ بسم اللہ، بسم اللہ کراں، لکھوا رکھاں۔ ہݨ معصومہ آئی ہے، چاچا، میرے نال خیمے ڄلو نا، میݙا اصغر ٻہوں تسا ہے۔ غازی آہدن، میکوں اجازت نہیں ملدی۔ میں جتنا دفعہ تہاݙے بابا کول ڳیاں، مولا آہدن، توں میری فوج دا جرنیل ہیں۔ بی بی آہدی ہے، میں اجازت گھن ݙیندی ہاں۔ غازی آہدن، جے اجازت گھن ݙیندی نا، وت مشک چا آ۔ آ میکوں مشک پوا۔ بی بی مشک چا آئی ہے۔ میں ایویں آہدا رہنداں، ممکن ہے اتنا ٻیٹھا عباس، پاسے نالوں آواز آئی ہے، تیݙی وفا توں صدقے۔ مشک پوا کے، چاچے کوں نال لا کے، بابے دے کول آ کھڑی ہے۔ بابا، میرے چاچے کوں اجازت ݙیو، پاݨی گھن آوے۔ شبیر فرمایا، معصومہ، بھرا ݙاڈھا پیارا ہی؟ ہا بابا۔ شبیر آہدن، بھرا تاں میکوں ہی پیارا ہے۔ کتنا عمر ہے تیݙے بھرا دی؟ آہدی ہے، بابا، 6 مہینے۔ کیا خوبصورت اتھائیں واعظین ہک بند پڑھدے ہن۔ جݙاں آکھیا نا 6 مہینے، شبیر رو پئے۔ فرمیندے ہن، میݙا ویر ای 32 سالاں دا او، تیݙا ویر فقط 6 ماہ دا، میکوں کئی لکھ فوج تے تک نہیں پوندی، جݙاں ݙیہداں ساتھ بھرا دا۔ رل ویسنی پھپھیاں جنگلاں وچ او، رنگ بدل ویسی، لکھ وار آکھاں، لکھ وار آکھاں۔ رل ویسنی پھپھیاں ہائے او جنگلاں وچ او، رنگ بدل ویسی صحرا دا، پئی ایں آپ ٹریندی، سوچ گھنیں پندھ اوکھا اے شام دے راہ دا۔ عباس، کر آئیں تیاری؟ ہاں مولا۔ فرمایا، تلوار رکھ چا۔ غازی جیڑھے جنگ لڑݨ آندن، او بھیݨی نال نہیں گھن آندے۔ عباس، میری طرفوں اجازت ہے، پردے داریں توں آپ اجازت گھن۔ جام پور دا شریف آ، غازی خیمے چ آ کھڑا ہے۔ او میرے تسے پردہ دار، میݙا آخری سلام۔ سدا وسدا رہیں، سدا وسدا رہیں۔ بی بی آہدی، عباس، کریں تیاری۔ ہا سئیں۔ عباس خیمہ توں ٻاہر ونڄ تے ولا ولا۔ غازی جو ول آئے، بھیݨ دی حالت تبدیل ݙٹھی اس۔ آہدا ہے، بھیݨ تھوڑے جیہے ٹائم اچ ایݙی تبدیلی۔ رنی ہے تے آہدی ہے، بھیݨی دا ماݨ، سلامت رہیں، ایہا منت غریب تے لئی ونڄ، کل ملݨن زیور ہائیو قیدیاں والے۔ جیویں بسم اللہ کراں، بسم اللہ کراں، بڑے حوصلے نال بسم اللہ کراں جی، بسم اللہ کراں بابا، بسم اللہ کراں۔ بھیݨی دا ماݨ، سلامت رہیں، ایہا منت غریب تے لئی ونڄ، کل ملݨن زیور قیدیاں والے، جیویں پاوݨے ہن۔ سمجھی ونڄو کیویں ٹرݨا ہے سوڑیاں ہائیو ڳلیاں وچ، اوویں ٹر کے آپ ݙسائی ونڄ کیویں ٻولݨا نا۔ سدا وسدا رہیں، سدا وسدا رہیں۔ شریف عزادارا، ٹر پئے غازی۔ آئے عباس نے پاݨی بھرائے۔ غازی پاݨی بھر کے ولدا پیا، 4000 دشمن نے حملہ کیتا۔ سارے آہدے ہن پاݨی نہ ونڄے۔ ہک ظالم دے وار نال غازی دا سڄا بازو قلم تھئے۔ فرمایا، سکینہ دا صدقہ۔ نوفل دے وار نال کھٻا بازو قلم تھیا، آہدے ہن اصغر دا صدقہ۔ پڑھݨ آلے پڑھدن، جݙاں عباس دے بازو قلم ہن، معصومہ بابے دے کول آئی کھڑی ہئی، آہدی اے، بابا، میکوں چاچا ملا۔ شبیر بلند کیتا ہے، معصومہ کیا ݙٹھا ہے؟ چاچے دے بازو قلم ہن۔ ہݨ پیو دی عبا پکڑی اس، مقتل آلے پاسے اشارہ کیتا ہے، رو تے کھڑی آہدی، ہک واری خیمے آ چاچا، ساݙا کون ہے تیݙے سوا؟ چاچا ہک واری۔ جی ماتم سارے کرو جی۔ جی بسم اللہ کراں، جی بسم اللہ کراں۔ ہک واری خیمے آ چاچا، لکھ وار آکھاں، ہک واری خیمے آ چاچا، ساݙا کون ہے تیݙے سوا چاچا۔ اڳلی اوکھی ڳالھ کیتی اس، پاݨی نہیں ملدا تاں او ڄاݨے، اساں منیے رب دی رضا چاچا۔ جی لکھ وار آکھاں بابا، لکھ وار آکھاں۔ لکھ وار آکھ۔ ہک ایہو جئی ڳالھ کیتی اس، شبیر دی ݙاڑھی ہنجواں نال پُس ڳئی ہے۔ رو تے کھڑی آہدی ہے، میں ونڄݨا ہے شام تے ولݨا نہیں، آ میکوں ہاں نال لا چا۔ جی بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ پیو دی ݙاڑھی چمی اس، آہدی ہے، بابا، میݙا مرد ہے تاں مرݨ ݙے، اپݨا بلا۔ سدا وسدا رہے، سدا وسدا رہے۔ جی بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ہݨ معصومہ توں پچھا، پردہ داراں، غازی دا کوئی پتہ نہیں ٻولی۔ جݙاں لڳا ہے تیر عباس دی مشاک اچ، غازی آہدے گھوڑا اتھاں جُل جتھاں ہجوم زیادہ ہووے، میکوں لہندا مولا نہ ݙیکھے۔ غازی دا ڳالھ کرݨا، شبیر جھݨدا ودا، ہکلاں ودا مریندا، آہدا ودا میں توں دور نہ لہے، نمی ٹر جو رزق دا کوڈ کما۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں جی، لکھ وارا کھما، لکھ وارا کھما۔ شبیر جھڑدا ودا، رو رو تے ودا آہدا، میں توں دور نہ لہہ، نمی ٹر سڳدا تروٹ کمر غریب دی ڳئی ہے، میں جیندا نہیں۔ ہائے او چن ویرݨ میݙی لاش سݙیندی پئی ہے۔ ٹردا ہے شبیر، کتھائیں بازو ملایس چایس، ہاں نال لایس، ٻیا بازو ملایس، ہاں نال لایس، مشک ملی ہے، ہاں نال لایس، علم چایس، ہاں نال لایس۔ بھرا دی سراندو آ ٻیٹھے، آہدے عباس اکھ کھول میں غریب ہاں۔ سدا وسدا رہیں، سدا وسدا رہیں، بسم اللہ۔ عباس اکھ کھول میں غریب ہاں۔ آہدے مولا میݙیاں اکھاں صاف کرو، میں ݙیکھاں کیویں غریب ہے۔ اکھاں صاف کیتیاں تے غازی رو پئے۔ شبیر آہدن کیوں روندیں؟ آہدے مولا صبح دا ݙیہدا پیاں، جیڑھا ہی لہندے تساں چاوݨ آئے ہو، میݙے بعد ہݨ تساں لہݨا ہے۔ اللہ ڄاݨے کوئی تہاݙی لاش چیسے یا نہ چیسے، اللہ ڄاݨے کوئی آسے یا نہ آسے۔ ہائے او میݙا پترا مویا بھرا، ہائے او میݙا بھراواں مویا بھرا۔ اللہ، اللہ، اللہ۔